ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغا 2023-يىل 5-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن خەۋەر ئەيتسەك، موسكۋا شەھىرىگە ئادەمسىز ئايروپىلان ھۇجۇم قىلدى. بۇ توغرىدا موسكۋا شەھەر باشلىقى سېرگېي سوبيانىن پىكىر بايان قىلدى. ئىككىنچىسى، ۋەزىيىتىمىزگە ئالاقىدار گېرمانىيە ئاۋازى رادىيوسى ئېلان قىلىنغان بىر پارچە. ئۇكرائىنا ئۇرۇشى، ئۇكرائىنانىڭ نۆۋەتتە يېقىندا قايتارما ھۇجۇمغا ئۆتۈشى ۋە بۇ ئۇرۇشنىڭ ئالدى كەينى، شۇنداقلا بۇ ئۇرۇشنىڭ جۇڭگوغا كۆرسىتىدىغان تەسىرى، يەنى تەيۋەن بوغۇزىغا كۆرسىتىدىغان تەسىرى. ئانچە چوڭقۇر توختالماپتۇ، ئىشقىلىپ بۇ توغرىدىمۇ توختىلىپتۇ، ۋەتەنداش. بۇ گېرمانىيە ئاۋازىدا ئېلان قىلىنغان بۇ ماقالىنىڭ مەزمۇنلىرى نەچچە كۈندىن بېرى سىز بىز سۆزلەپ كېلىۋاتقان ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ۋە جۇڭگو شىئەن يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى، شۇنداقلا جۇڭگونىڭ پەۋقۇلئاددە ئەلچىسى لى خۇينىڭ ئۇكرائىنا، فرانسىيە ۋە بېلگىيە قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلغانلىقى، ياۋروپا ئىتتىپاقىنىڭ جايلاشقان ئورۇنلىرىنى زىيارەت قىلغانلىقى. گەرچە ئۇنىڭ مەزمۇنىنى سىلەرگە تاپشۇرۇپ بولدۇق، مەسىلەن، جۇڭگونىڭ مەيدانىدا تۇرۇش. مۇشۇ قاتارلىق مەزمۇنلار غەيرىي بىر شەكىلدە تەكرارلاندى دەيلى. سەۋەبى، ئوبيېكت پەقەت ئۇ بىر نەرسە. لېكىن ئوبيېكت توغرىسىدا ھەر خىل ئادەملەرنىڭ كۆز قاراش ۋە پىكرى ئوخشاش بولىدۇ دېگىلى بولمايدۇ، ۋەتەنداش. خىلمۇ خىل ئادەملەر، خىلمۇ خىل مۇخبىرلار، خىلمۇ خىل مەتبۇئات سەھىپىلەردە بۇ خىل ئوبيېكتىپ ۋەقەلەر، تارىخىي ۋەقەلەر خىلمۇ خىل تەھلىل قىلىنىدۇ ۋە خىلمۇ خىل لوگىكىلىق خۇلاسە چىقىرىلىدۇ. بۈگۈن بىرىنچى خەۋىرىمىز، مەسىلەن، موسكۋا ئادەمسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. خەۋەر مۇنداق، ۋەتەنداش. موسكۋا تۇيۇقسىز ئادەمسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 29-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى مانا كامېرامدا سەل چاتاق چىقىپ قېلىپ، ۋەتەنداش، ئاۋازىم غەيرىي-غەيرىي چىقىۋاتىدۇ، كەچۈرۈڭلار مېنى. خەۋەر مۇنداق باشلاندى. موسكۋا شەھەر باشلىقى سېرگېي سوبيانىن مۇنداق كۆرسەتتى. موسكۋا 30-كۈنى چۈشتىن بۇرۇن تۇيۇقسىز ھۇجۇم قىلىش نىشانىغا ئايلانغان نۇرغۇن ئىمارەتلەرنىڭ خىلمۇ خىل دەرىجىدە زەخىملەنگەنلىكىنى، لېكىن ئادەملەردە ئۆلۈم يېتىم بولمىغانلىقىنى خەۋەر قىلدى. فرانسىيە ئاگېنتلىقى ۋە رېيتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى، ۋەتەنداش. بۈگۈن سەھەردە ئادەمسىز ئايروپىلان ھۇجۇم قىلىپ، نۇرغۇنلىغان بىنالار يېنىك دەرىجىدە زەخىملەندى. جىددىي خىزمەت ئىشلىگۈچىلەر جىددىي مەيدانغا يېتىپ كېلىپ، بۇ ئىشلارنى جىددىي بىر تەرەپ قىلىشقا كىرىشتى. بىر تەرەپ قىلىشقا كىرىشتى. موسكۋا بىلەن ئۇكرائىنانىڭ ئارىلىقى تەخمىنەن 1000 كىلومېتىردىن ئارتۇق. ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن بېرى موسكۋا ئادەمسىز ئايروپىلاننىڭ نىشانى بولۇپ كەلدى. ئۆتكەندە بىر قېتىم ھۇجۇم قىلدى دېيىلگەن، شۇنداقمۇ؟ بۈگۈن ئەمدى موسكۋا شەھەر باشلىقى سېرگېينىڭ ئېيتىشىغا قارىغاندا يەنە ھۇجۇمغا ئۇچرىدى، دېدى. ئەمدى بۇنداق ھۇجۇم قىلىش رۇسىيەنىڭ باشقا جايلىرىدىمۇ يۈز بېرىشكە باشلىدى. موسكۋا بىلەنلا قالمىدى. رۇسىيەنىڭ يەنە باشقا جايلىرىغىمۇ ئادەمسىز ئايروپىلان ھۇجۇم قىلىشقا باشلىدى. تۈنۈگۈن بىز لېكسىيەمىزدە نېمە دېدۇق، ۋەتەنداش؟ ئۇكرائىناغا شىددەتلىك ھۇجۇم قىلدى دېدۇق. يەنى ئۇكرائىنا رۇسىيە ئارمىيىسى قايتارما ھۇجۇمغا ئۆتۈشتىن بۇرۇن رۇسىيە ئارمىيىسى ئۇكرائىنا كىيېۋ شەھىرى ئەتراپىغا ۋە كىيېۋقا شىددەتلىك ھۇجۇم قىلدى دېدۇق. بۈگۈنكى ھالقىلىق پەيتتە تور بېتى يېتىپ كەلگەن خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، 54 دانە ئادەمسىز ئايروپىلان بىلەن كىيېۋ شەھىرىگە ھۇجۇم قىلدى. بىراق بۇ 54 دانە ھەربىي ئايروپىلاننىڭ، ئادەمسىز ئايروپىلاننىڭ 54-ى، 52-سى ئۇكرائىنا ئارمىيەسى تەرىپىدىن ئۇرۇپ چۈشۈرۈلدى. دېمەك، ئاساسىي جەھەتتىن سەن ھۇجۇم قىلدىڭ، 54 دانە ئادەمسىز ئايروپىلان بىلەن، ئەمەلىيەتتە ئۇنىڭ ئىككىسى، ئاتقان بومبىسى جايىغا تەگكەندە، ما قايتىپ كەتكەندە، قالغان 52-سى ئۇرۇپ چۈشۈرۈلدى. بۇ ئاجايىپ ئۇرۇش تەنتەنىسى، ۋەتەندىشىم. بىز ئارمىيە ئادەملىرى، ھەربىي ئادەملەر ئەمەس. 54 ئايروپىلان ھۇجۇم قىلسۇن، ئۇنىڭ 52-سى ئۇرۇپ چۈشۈرۈلسۇن. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش، بۇ. ئەنە شۇنداق. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار تور بەتلىرىدە يۇقىرىقى سۈرەتلەرنى، مەسىلەن، موسكۋاغا ھۇجۇم قىلىشتىن كېيىن پەيدا بولغان ئىستىپتەكلەرنى كۆرەلەيدۇ. يەنە باشقا سۈرەتلەر، تاللانغان ۋە ئېلان قىلىنغان سۈرەتلەردىمۇ موسكۋانىڭ ھۇجۇمغا ئۇچرىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. موسكۋا شەھەر باشلىقى سوبيانىن نۆۋەتتە ئايروپىلاننى كىم ئەۋەتتى، بۇ ئېنىق ئەمەس. يەنى قاياقتىن كەلدى دەيدۇ، بۇ ئۇكرائىنا دەپ دەرھال دېمەپتۇ. قاياقتىن كەلدى، بۇ ئېنىق ئەمەس دەيدۇ. تېلېگرام خەۋەرلىرىدە، رۇسىيەدە نۇرغۇن تېلېگرام خەۋەرلىرىدە، يەنى تور بەتلىرىدە 4تىن 10غىچە ئادەمسىز ئايروپىلان موسكۋا شەھەر ئەتراپى رايونىدا ئۇرۇپ چۈشۈرۈلدى دېدى. دېمەك، بۇ ھۇجۇم قىلغان ئايروپىلان، ئادەمسىز ئايروپىلان موسكۋاغا 4مۇ، 10مۇ، بۇنى سوبيانىن دەۋاتىدۇ، شەھەر باشلىقى. ھەم ئۇرۇپ چۈشۈرۈلگەن ئايروپىلانمۇ شۇ 4 دانە، 10 دانە ئەتراپىدا دېدى. دېمەك، سەن ئۇرۇپ چۈشۈرگەن بولساڭمۇ چۈشۈرۈۋەرگىنكى، موسكۋا شەھىرىگە 4 دانە ياكى 10 دانە ئادەمسىز ئايروپىلان ھۇجۇم قىلدى دېسە، بۇ پۈتكۈل دۇنيا تارىخىدا ھەم رۇسىيە تارىخىدا ئاجايىپ بىر خەۋەر بولدى. ئاجايىپ بىر خەۋەر بولدى. مۇشۇ ئاينىڭ باشلىرىدا ئىككى دانە ئادەمسىز ئايروپىلان كرېمل سارىيىنىڭ ئۈستىدە ئۇچۇپ، ئۇرۇپ چۈشۈرۈلگەن ئىدى. بىز بۇنى سىلەرگە خەۋەر قىلالمىدۇق، چۈنكى تولۇق ئىسپات ياكى پاكىت بىلەن تاپالمىغانلىقىمىز ئۈچۈن. ئەمدى بۈگۈن بۇ قوشۇلدى بۇنىڭغا. مۇشۇ ئاينىڭ باشلىرىدا ئىككى دانە ئايروپىلان كرېمل سارىيىنىڭ ئۈستىگە. ئۇ ۋاقىتتا بۇ ئايروپىلان ئوق چىقارغان ئىدى. كرېمل سارىيىدىن ئىستىپتەك كۆتۈرۈلدى دېيىلگەن ئىدى. بۈگۈن موسكۋاغا ھۇجۇم قىلىش ۋە كرېملغا ھۇجۇم قىلىش قاتارلاشتۇرۇپ ئېيتقاندا، دېمەك، موسكۋا ھۇجۇمغا ئۇچرىدى. رۇسىيە تەرەپ بۇ ئايروپىلانلارنى ئۇكرائىنا ئەۋەتتى دېدى. دەسلەپتە كرېمل سارىيىغا ھۇجۇم قىلغان ئايروپىلانلارنى رۇسىيە تەرەپ ئۇكرائىنا ئەۋەتتى دېدى. ئۇكرائىنا پايتەختى كىيېۋمۇ مۇشۇنداق ھۇجۇمغا ئۇچرىغان تۈنۈگۈن دېدى. كىيېۋ شەھەر باشلىقى ۋىتالىي كرىسلېتكو مۇنداق كۆرسەتتى. رۇسىيەنىڭ ئادەمسىز ئايروپىلانلىرى كىيېۋ شەھىرىگە شىددەتلىك ھۇجۇم قىلدى. بىر نەپەر ئادەم قازا قىلدى. دېمەك، 54 ئايروپىلاندىن 52نى ئۇرۇپ چۈشۈردۇق دېمىدى. بۈگۈن تور بەتلىرى دەۋاتىدۇ ئۇنى. جىددىي پەيتتە، تور بېتى ھالقىلىق پەيتتە، تور بېتى شۇنداق دەۋاتىدۇ. لېكىن ۋىتالىي شەھەر باشلىقى، كىيېۋ شەھىرىنىڭ شەھەر باشلىقى ئۇنداق دېمىدى. رۇسىيە ئارمىيەسى تۈنۈگۈن كىيېۋقا يەنە كۆپ قېتىم راكېتا بىلەن كەينى-كەينىدىن ھۇجۇم قىلدى. كېچىلەپ ھۇجۇم قىلغاندىن كېيىن، ئۇكرائىنا ئارمىيەسى بۇنىڭغا كۈندۈزلەپ جاۋاب قايتۇردى. بۈگۈنكى بىرىنچى خەۋەر ئېسىڭىزدە بولسۇن، موسكۋا ھۇجۇمغا ئۇچرىدى. بۇ بەلكى رۇسىيە مەغلۇپ بولۇشنىڭ، رۇسىيەدە قايسى بىر پارتىيە، نېمە پارتىيىتى، ۋلادىمىر پۇتىننىڭ پارتىيىسى، دۆلەت پارتىيىسىمىتى، قوغداش پارتىيىسى بىر پارتىيەتى. بۇ پارتىيەنىڭ رەھبەرلىكىدىكى رۇسىيە جەمئىيىتى، رۇسىيە ئارمىيەسىنىڭ مەغلۇپ بولۇش سىگنالى. دېمەك، بۈگۈن مەيلى ئۇكرائىنادىن كەلسۇن، مەيلى باشقا ياقتىن كەلسۇن دەيلى، موسكۋاغا قارىتىپ ئېتىلغان ئوق، ئادەمسىز ئايروپىلاندىن ئېتىلغان ئوق، بۇ يېقىن كەلگۈسىدىكى غەلىبىنىڭ ۋە شۇنداقلا يېقىن كەلگۈسىدىكى مەغلۇبىيەتنىڭ نىشانىدۇر. غەلىبە ئۇكرائىناغا مەنسۇپ، ۋەتەنداش. مەغلۇبىيەت، ئەلۋەتتە، رۇسىيە ئارمىيەسىگە مەنسۇپ.